بني وهي زنقن قتل بك حركة سيهر أبن ردا إناي سب جنا رمضان أوكا رمضان إدل الفطر رمضان إد بوا بمراغن يوهاك أونشيتا أمن نزقاجنا أعرف نزقا سلزي أسماتنيو أتماتنيو بني وهي زنقن قتل بك حركة سيهر أبن ردا بني حتأهر ألفانيكو وهي زنقن بك حركة سيهر أبن ردا زن عرف الزفن حلال أوارم ما أنت عرف الزفن إتفقدي عرف الزفن وهينا أربارة أوارم ما أنت تو يفوج نرد بإيمان تنكوتا سب يفتنكوتا زنقان وزنقا عرفاتي ما أنك الزفن كشتي أن تواق أونشيتان دي تنج أنا تنا عصبنا رمضان تواق أونشتا حتى أرتن زقاجنا أجناني كوا بينن رمكوان عجيق بتانتها بيهر عنو أركابارنا غني أبادو دنراي نهاني كودار حادن يا أفاون ردار أتأرن السلام عليكم ورحمة الله وبركاته السماتنيو أتماتنيو وهي من هواوي أقوى أما هدى عاد بتأمنو يزنغا زينكواني وينم دمو بتأم تواوش تانو من ردار بتأم تواوش تانو من ناس توسنني سماتنيو أتماتنيو إينايسو بتلي إينايسو كراكيم سلطين بناء أكوابي بغني بناء أكوابي عنو تاسو بتأم عرفات اللي إدنيوني عرفا بتأم أكبرنا بتأم نور أي إدامنا بتأم نو إدنيوني ما شاء الله بتأم هنا الله يرمت كدا منار عرفها وهي إيداون تنرا عرفها تلك واقع عرفها تلك إيداون تنرا بتأم الله يرمت كدا نار إناي سب جنا رمضان أوكا رمضان إدل الفطر رمضان إد بوا بمراغن يوهاك أونشيتا أمن نزقاجنا أعرف نزقاجنا أوكا رمضان عرف رمضان إد الفطر بوا أقطو بمراغن يوها أعرف أوستفنك أرسني بتأم وهي زنقابا وهي نار بحين يعرضمو أوشتان من ردار أوكا بتأم بوسسنيوها بتأم ديت هستكاكولتان من ردار آتي إتواتان رمضان إيد بوا رمضان إيد الفطر بوا بمراغن يوهاك أونشيتا أعرف هنرا نجأنك أنا أعرف هنورا أنا أسفنا دوانينا أنا بكيس من رابينا الله ميسنا قبري من رها سنتي من رها عبادو دنرا السماتة تماتنرا ناس دستني كود أرقويتي من رها الله من رها دوانين أنا نور أنهن بتأم نور أنهن أخاريدانا أر وهينا أرن أوكاقن حادن ترمدان تواق أونشيتان دي تنج أنا تنا عصبنا رمضان تواق أونشتا حتى أرتن زقاجنا أجناني كوا بينن رمكوان عجيق بتانتها بيهر عنو أركابارنا غني أبادو دنراي نهاني كودار حادن يا أفاون ردار أتأرن بتأم لبنوني نتقبانا دارتن بتأم وزنقا بتأم وصفتانا من ردار واتأرتج أنا واتأخر أرخارنا أزقاجنيكو أعرفها قن أتعري أفاون ردار وزنقا دمو بتأم بنورا نرى فتنها ونرى እንኳን በከተማቸው እንኳን እንሲአር በኢማን መሆኗ ወሄኖ አርቱን ኮታሰብ አታሰብ እንመሆኗ አንባ አታሰብ በጣም አታሰብ በኢማን መሆኗ ወሄና አሪም ኩዳሰው ይፈትሩን ኩዳ ዘንጋን ምርቦነኝ ዘፈን በጣም አደገኛ ዘንጋን ወዘንጉ ናነዳ ወሄአኒን አኒ እንኳን ሐጅ አላህ እንኳን አጥሜን ተንረታን ዲ ሐጅ ባምቦርና አህር ገኘው ኢተዊታ አባዶ ድንራ ዘይር ተመንራ ታጅቴፎይ እኩልነ ባንታ
حتى هري إدنيوني دا زنغا عرفاتي ما أنكا إينا يسونو روحا تزفن دورتي كرسكو تزفن جوشتي كرسكو تزيونكو من نور عربك أحسلفن أحزنغا نا زفن هدا يا በጣም እንኳን በጣም አታትሰብ እንኳን ይፎጅንረት በኢማንቱን ኮታሰብ ይፈትን ኮታ ዘንጋን ወዘንጋ አረፋት ይማን ካዘፈነ ኩሽቲ እሺ ሁድታነ ማህረታ ገኘቲ ወይዳ በዘፈን ጥቅምቲ ነው በዘፈን ትዘፍኒ ወይ አረፋ ዘፈን ሐላል አዋራ ማንተ አረፋ ዘፈን ይትፈቀዲ አረፋ ዘፈን ወይሄና አባራ ማንተ በጣም ዋዘንጋና አስብኒ ኩኝ ይገባ ከናር ፔኒ ወሄ ዘንግን ገደል በቃህራ ከሲህር አብንረዳ ፔኒ አጣህር አለፋኒኩ ወሄ ዘንግን በቃህራ ከሲ ይህር አብንረዳ ዘንጋ ዘፈንን ተዋይ ቀነስና ወይ አነ እሺ ወይ አነ ገኘሰን አነነባና በአላህ ፍቃድ አትገኝን ሰአነታው በዋይ አዲስ ዘፈን ጠበጥነን ወይ አነ ምርነ አትበገኝ አባዶ ደንራ ሰማተ ተማትና አቃያምን ራሰ ወሄ ፔኒ ወሄ ዘንጋ እንደም ይደብረሃ እንደም ይበለጠ ይደብረሃ ዳ ኦነት ይትገባነራ ወሄ ዘንጋ አውት ይገባነራ ወሄ ዘንጋ አላህ ይቆርቡሃ አላህ እንደነበርነ ኑራን ኢዳዳውን ሐጥ ሐራር ኦነት ይትገባነራ አትበገኝ በቪዲኒ እንዌ አነታ በዘፈን በቃ ምን ነው ጅምቲ ሙሪ ሞይባ ጅምቲ ሙሪ ያሳልፉ ሐጥ አህር ጅምቲ ሙሪ ያሳልፉታ ይሞይ እኛ ናሩ ያርባ ወአከ ግን አልহামዱሊላህ ቲፈስ ማ ቢሄር ግን ኖራንራ ያተግኛ ቆነሽታ ዋዘንጋ በጣም ለአስብኔ ኩይ ይትገባ ካዘንጋ ዘፈን አላህ በጣም አጠናንዳና እሲጣን ግብርን እሲጣን በቃ መደሰቻን ባረ አላህ ዘፈን በጣም አጠናን ዘንጋን ስለዚህ አተማትኞ አረፋን ወይ አንሚ አሰብነ ኢና አላህ ይኮዳ ሁዳ አያት ወህረን አላህ አምንራ አረፈ ወይ አይ ባሁባ ኖር አራሰፉ ታኪስኛ በከረቱን ከሰማትኞ ተማትኞ አላህና አሱፊያ ርዝቅ አላህ ሁዋ ወይ አሁን ታው በሰላም በጤና በአፍያ ተገኝ ታአባዶ ዳህዋ ዱአት ኢፖሩም ታአሱፊው ሂዘንጋ ሜን አነሁም ታቱ እንኮ ሀጎይታ አላህ አስተካክልነራ ባቲ ሐዘፈን ሁዳ ግን ሰማትኞ ተማትኞ እደፈነረ ቢደፈነረ ይፈዝ አላህ ያትራንክ ሰንረዳ ዘንጋን ኢና ኖራ አራን ሂነዳ ባህሪ አላህ ያትራንክ ሰንረዳ ዘንጋሪ አደራና ሁዋ ቦዋ አረፋ ተዘፈን አነንረዳ ቁርኝት ንቺኒ ይትከባ ሆነ የማኦ አመሰግናለሁ። አንዴ እዚህ ጋር ቆም ላድርጋችሁ። ቪዲዮውን ላይክ አድርጉት፣ ኮሜንቴንም ሰብስክራይብ ያድርጉ። ቪዲዮ ይቀጥላል። ወደ ቪዲዮ እንመለስ። ሀቢ ቄሬ ዩቲዩብን ሰብስክራይብ ያድርጉ። ሀቢ ቄሬን ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር በማድረግ የእኔ ዩቲዩብ ቤተሰብ ይሁኑ። ሀቢ ቄሬን ሰብስክራይብ በማድረግ የእኔ ቤተሰብ ይሁኑ። አመሰግናለሁ።